Bismillah, assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah, tayyiban mubarakan fih kama yuhibbu rabbunallah wa yirda. Ashadu an la ilaha illallah wahdahu la sharika lah, wa ashadu anna muhammad abduhu wa rasuluh alladhi la nabiyya wa la rasula ba'dahu. Baik, kaif halukum ayat talabah? Alhamdulillah bi khair. Baik, wal an al yawm qad intahayna al-wahdah al-sadisah. Idhan wal-an qabla an nastamira ila wahdah al-sabi'ah, insyaAllah nastamir darsana ila wahdah al-sabi'ah fi usbu' al-qadim fi yawm al-ithnain insyaAllah. Idhan al-an Uridu an nuraji awalan ma ta'allamna minal wahdati as-sadisah, ini salah wa ma yata'alak bis salah. Idan al-an al-yawm sanushahid ila tilfas ila video. Baik, unduru jaidan ila video. Mundur. Baik. Istami'u wanzuru ila tilfas. Jidan. Baik. Merkez hidayah fi ta'lim al-lughah al-arabiyyah lil muntaqina bi ghayriha. Intadhir. شاهد المقطع حتى النهاية. أجب عن السؤال وانتظر التصحيح. طيب ما معنى وضع؟ طيب إذن الأصل وضع يضع، هو يضع، أنا أضع، أنت تضع، أنت تضعين، نحن إذن نضع. ضع ما معنى ضع؟ ضع. Ha, baik. Bijanib. Bijanibika. Bijanib an anta. Bijanibi. Bijanibi, bijanibi, bijanib a ana. Ana. Bijanibiki. Bijanibiki. Mana bijanibiki? Baik. bijanibi
Anta bijanibika. Bijanibi. Huwa bija bihi. Bijani bihiya bijani bi bijani bi ha taib bijani bika taib nastamir bijani bika بجانبك. ضع الشاي بجانبك. ما أنا شاي؟ استيقظ. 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 ما استيقظ؟ طيب. إذا ما معنى مبكرا يا لطفي؟ استيقظ. ها؟ ها طيب. ها؟ أنت مبكرا. استيقظ أنت مبكرا أنا؟ استيقظ أنت مبكرا. ها؟ باكا نجاتا. أين راك رفيف؟ ما استيقظ أنت مبكرا يا راكا؟ استيقظ عمر أنا عمر ها استيقظ أنت مبكرا ها أنت استيقظ أنت مبكرا ها موان أين موان؟ ضع المنبه بجانبك بجانب المنبه بجانب ضع المنبه بجانبك هذه فكرة طيبة منذر هذه فكرة. إذا ما أنا فكرة. فكرة. Otak yang bagus. فكرة. فكرة. طيبة. طيبة. ما هي طيبة؟ طيبة. Good idea. فكرة طيبة. هذه فكرة طيبة. اقرا راكا اقرا اقرا يا راكا اقرا bacalah احمد يقرا القران اقرا انت القران Tamalu Jaidan, jangan bilang itu dari tadi, itu dari kemarin, antum juga nggak ingat-ingat. Diulang-ulang biar kita ingat. Uknus, uknus. Mana uknus? Uknus. أنت الغرفة ضع النظارة بجانبك هذه
فكرة طيبة. كل معنى كل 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 الطعام يا طاهر، كل الطعام الغداء على المائدة، كل الطعام. ها طيب كل ما معنى الضاء؟ هل اسمك عفيف يا سبيل؟ كرة طيبة. من اغسل يا راكا؟ ها؟ اغسل يا عفيف. ها انا اغسل غسل يغسل، هو يغسل، انت تغسل، انا اغسل، اما اغسل انا اغسل اغسل. طيب ملابس. اغسل أنت الملابس. اغسل أنت الملابس يا عفيف. اغسل أنت الملابس يا عفيف. يا عفيف. شاهدوا أنتم شاهدوا أنتم شاهدوا أنتم شاهدوا شاهد أنت أنتي شاهدي أنتم شاهداتم شاهد شاهدوا أنتم شاهدوا. ماذا شاهدوا من الكلمة شاهد يشاهد شاهد يشاهد هدو الأمر شاهد ماضي مضارع أمر شاهد أنت يا سعيد شاهد يا سعيد شاهد التلفاز وأنتم شاهد التلفاز أنتم يا لكلاس شا أنتم شاهد التلفاز أنتم شاهد التلفاز يا زكين شاهد التلفاز يا زكين أنت شاهد التلفاز شاهد التلفاز يا زكين شاهد التلفاز. الأمر معنى الأمر ها شاهد التلفاز يا زكين
Lihatlah perintah nyuruh. Wa antum syahidut tilfas. Kalian lihatlah. Baik. نعم هكذا شاهد أنت تلفاز ضع الصحيفة بجانبك من الصحيفة يا عفيف عفيف ها صحيفة قد تعلمنا ها انظر إلى السورة ها ها انتظر ولا انتظر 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 يا رفلي انتظر انتظر قد تعلمنا عن الكلمة انتظر وهو من الفعل الأمر انتظر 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 mana intadir? Jangan yang lain-lain dibahas, antum fokus ke pelajaran. Intadir. Mana intadir ya Lutfi? Intadir. Mesakin. Hah? Hah. Intadir. Oh. Mana intadir? Intadir. Bukan menunggu, menunggu. Intadhara yantadiru. Ama intadir tunggulah. Perintah al-amr. Ahmad yantadirul hafilah yantadiru bimakna menunggu ama intadir ha intadir antal hafilah mana hafilah intadir al hafilah intadir al hafilah mana intadir al-hafilah taib al-qa'idah yada'u yada'u wahuwa fi'l fi'l mudari yada'u ama da' mana da' amr mana amr ضع يستيقظ استيقظ طيب يستيقظ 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 عيد يغسلوا اغسل يغسلوا اغسل يقرأ مرة ثانية يقرأ اقرأ يأكل كل يأكل كل يكنس أغنس معيد يشاهد يشاهد
A'id. A'idu. Yushahidu. Syahid. Syahid. Yantadiru. Yantadiru. A'id. A'idu. Yantadiru. Yantadiru. Hah? A'id. A'idu. Yantadiru. Yantadiru. إنما يلقي بين ماذا ساكنين يا نقصر الحرف الآخر من الفعل الأمر يا الذي ساكن yang kalau dia jumpa dua sukun al-faqih kan sukun ya kan do'nya juga sukun dihidupkan do'nya ketika ngomong Do'il dikasrahkan. Do'il munabbiha. Do'il fa kihata. Do'il kitaba. Taib. Kihata. Ait. Do. Do'il fa kihata. Ait. Do'il fa. Do'il munabbiha. Do'il munab. Dan la mana la? La taqra ya Said. La taqra al kitab. La taqra al kitab ya Said. La taqul fil fasli ya Said. طيب والآن نستمر إلى التالي. التالية Hayya bina Gazi Hayya bina Gazi Ha taib Ana usalli fil baiti Salli fil masjidi Ana usalli Anta Usalli Huwa Hiya Tusallina Ana salli Anta salli Antum sallu Taib Di zaman mana salli Salli fil masjid Ya Afif Sallu fil masjid Sallu Antum sallu fil masjid Taib Usalli
صلي أنت. صلي أنت. أما صلوا صلي أن أنتم. Yeah. صلي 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 صلوا أنتم. طيب. أذان الفجر. أذان الفجر. Mana syaqqah? Mana syaqqah? Bani Arif? Salli fil masjidi. الصلاة في المسجد أفضل. من أفضل؟ طيب. أفضلية. الصلاة في المسجد أفضل. أفضل. الله أكبر. الله أكبر. أسمع أذان المغرب في الغرفة. في الغرفة. من غرفة؟ غزي. أنا غرفة. أتوضأ في الحمام. حمام. ودو. وأصلي المغرب في المسجد. الله أكبر.
وأصلي العشاء في المسجد. الله هذا أذان العشاء، هيا بنا إلى المسجد. أنا أصلي في البيت، الصلاة في المسجد أفضل. انظر إلى القاعدة. فعل، أسمع فعل، أصلي فعل، أتوضأ فعل، فعل اسم، أصلي فعل، الصلاة اسم، أفضل فعل، أفضل اسم، أسمع فعل، الأذان اسم، أسمع الأذان، أسمع الأذان، أسلو أسمع و الأذان، لكن بعد فعل لابد بالفتحة. إذا نقول أسمع الأذان ليس أذان، مفهوم؟ طيب. أصلي فعل، الفجر انظر جيدا اسم، أصلي الفجر ليس أصلي الفجر لكن أصلي الفجر. أذان العصر، أذان المغرب، أذان العشاء، طيب الأخير. مركز هداية لتعليم اللغة العربية للناطقين بغيرها. اتفضل، شاهد المقطع حتى النهاية. أجب عن السؤال وانتظر التصحيح. مريض. نعم أنا مريض يا عفيف. بخير. مانا كسلان؟ مانا كسلان؟ ها؟ صحيح ما صحيح. بعيد قريب قريب ما قريب صحيح ها صحيح أنا صحيح أنا صحيح الآن بخير بمعنى بخير أنا صحيح أنا
صحيح صحة. أنا صحيح mana أنا صحيح. Bukan anak saya betul ya. Asif ya. Asif Hazin. Mana? Mana Asif? ذاهب ما ذاهب انتظر المسجد بعيد المسجد قريب هل أنت مريض؟ لا أنا بخير أنت كسلان هذا صحيح آسف أنا ذاهب إلى المسجد دن آسف بمعنى ها أو أف حازن هنا بمعنى حازن أو أف أفوان انتظر أنا ذاهب معك هذا أذان العصر هذا الحوار في الصباح لا هذا الحوار في البيت نعم صادق يصلي في البيت نعم المسجد بعيد المسجد قريب المسجد قريب من البيت نعم هل أنت مريض؟ لا أنا بخير صابر مريض لا أنت كسلان هذا صحيح آسف صادق كسلان نعم أنا ذاهب إلى المسجد طيب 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 يا أيها الطلاب قد انتهينا من الدراسة سنستمر درسنا في يوم الاثنين إن شاء الله بارك الله فيكم نكتفي بهذا القدر سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك السلام عليكم ورحمة الله وبركاته